چاچا وسایا نہیں نظردا۔ چاچے وسائے دا تیکوں کوئی نہیں پتا؟ کون آ؟ اوئے اللہ دا بندہ، چاچے وسائے دی طبیعت خراب تھی ہے۔ ہونکوں ہسپتال چوا ڳن، حالت اتنی بگڑ ڳئی ہے کہ ہسپتال داخل کر گھدے نے ہونکوں، اللہ دا بندہ۔ اچھا۔ ہاں۔ کݙاں؟ اے ترے چار ݙیہاڑے تھی ڳن، کݙاں؟ تساں کوما چ ودو، تہاکوں وستی دے وݙیرے دا کہیں نہیں پتا۔ اچھا، توں پچھݨ کائنی ڳیا ولا توں؟ میں ونڄݨا ہا یار، بندہ تاں ٻہوں چنڳا ہے، ہر کہیں دے ݙکھ سکھ چ ودا رہندے۔ میں آکھیا چلو کہیں ویلے ویساں، ہݨ توں مل ڳیا، آپاں توں کٹھے نکلوں آپاں۔ چل یار، ڄل پچھوں۔ ہاں؟ ہاں۔ چل ڄل۔ ہاں، صحیح ڳالھ ہے، بندے کوں ونڄݨا چاہیدے ہݨ۔ او، کیݙے کلھے کلھے حال احوال ونڈیندے ودو؟ اساں یار اُݙے ہسپتال ویندے پیوں۔ ہسپتال خیر ہے؟ ہاں۔ چاچا وسایا نہیں؟ ہاں، ہاں، ہاں۔ او ہسپتال داخل ہے۔ اوئے، کیا تھئے چاچے وسائے کوں؟ کیا تھئے؟ او کتھاں رہندو؟ اسمان تے رہندو ہے؟ نہ ہیکوں پتہ ہے، نہ تیکوں پتہ ہے۔ او چاچے وسائے دی طبیعت شدید خراب ہے، اونکوں ہسپتال داخل کیتی کھڑے ہن۔ ہاں، میں ہی آکھاں یار، تریجھی چوتھی وار ہے، خود نظر نہیں آندا پیا۔ اے تاں آمدے ویندے ساکوں سلام دعا کریندا۔ بالکل۔ یار، اے ڳالھ ہے، چاچا وسایا ساݙے نال ٻہوں چنڳا ہے۔ بالکل۔ ساݙے ہر ݙکھ سکھ تے آمدے۔ ہاں۔ میں تاں میں اکٹھے ڄلدا تہاݙے۔ ہاں، ڄل کیا ہے ایندے اچ؟ ہاں۔ بلکہ ایں کریندوں، ہݨ ویگن تے ڄلوں اݙے توں ٻہوں، ہاں۔ کوئی سپیشل رکشہ نہ کر گھنوں۔ ہاں، اے ٹھیک ہے، بلکہ شوروم وچ نواں کڈھوا تے ہوندے تے ڄلدوں۔ حالی ڄلو تاں سہی۔ بھائی، رکشہ کروا گھندوں، ہکے رے آپاں کوں چائی ویسے پڄائی ہمسے۔ ڄلو، ڄلو، ڄلو۔ ہاں، رکشے ہی آ ڳئے وے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے بھائی جان، ہسپتال ویسو؟ اللہ اللہ کرو، میں کیوں ہسپتال ونڄاں؟ میں بیمار لڳدا تیکوں؟ او یار، اساں ہسپتال ونڄݨے۔ آتے ونڄو، اتھی گاݙی بلا تلے سر ݙیو، آپے ایمبولینس ہمسے، 1122 ہمسن، چا ویسن تہاکوں ہسپتال۔ او یار، توں پیسے گھن گھنی تو ٻاہر تو دے۔ اوئے ابا، 1122 تے لازمی ونڄݨے، توں تاں سواریاں، سواریاں سے اساں روزی ہے۔ ہاں۔ سواریاں وے؟ ہاں۔ ہاں، تے پچھاں ہی میں، میں کہ شاید پتہ نہیں، میکوں کوئی گردے دا درد ہے، جو توں ہسپتال ونڄ۔ شاباش۔ رکشے والے پاگل تھئے۔ آؤ، آؤ، رکشے والے۔ آؤ، آؤ، آؤ۔ پہلے مکا تاں گھنو ایندے نال، وے اتھاں ونڄ تے ڈھیر پیسے۔ مکا کیا گھنو، آپاں ہسپتال تک ونڄݨا، اے رکشہ مُل گھندے پئے، مکا گھنو۔ او، اڳوں تاں زیادہ پیسے منگی کھڑا ہوئے، ول۔ 10 روپے سواری گھنسے، ٻیا چوکھے گھنسے۔ اوئے، ہیلو، کیڑھے 10 روپے؟ ہاں۔ چٻالا، 10 روپے۔ پاگل تھی ڳئی کیا؟ پٹرول ہے کتنا مہانگا تھی ڳئے۔ جی ہاں۔ اڳلے ٻچڑ دار ہے، روزی نہ کرے، ہاں۔ 10 روپے گھنسے۔ صحیح ڳالھ ہے۔ 15 گھندے۔ ہاں، شاباش ہے۔ وݙا سیاݨا جوان ہے۔ پتہ نہیں ملک والے کوں تاں تیݙی لوڑ ہے، توں اتھاں ودی تے اسمبلیاں ٻہہ ٻیٹھے۔ جی ہاں۔ 15 روپے کیا دے؟ ہاں۔ بھائی جان، اے پٹرول بڑا مہانگا ہے۔ اگر سپیشل ونڄݨے تاں 100 100 روپے گھنساں ہک سواری دا۔ ڄلݨے تاں ڄلو، نہ تاں اپݨا ونڄو۔ بھائی واپس وی آوݨے اساں۔ واپس آوݨے، اگر توں بچ ڳیو ہووے تاں آپسو نا۔ حالی تاں طبیعت ݙکھاوݨ ویندے پئے، کون بیمار ہے؟ اوئے کوئی کائنی، اوئے یار بیمار کوں پچھݨ ویندے پیوں۔ اچھا، بیمار کوں پچھݨ ویندے پیو؟ ہاں۔ ہاں، تے ولا پچھو۔ میں تہاکوں روکی کھڑا، میݙا او کلا اپݨا رشتہ دار لڳدے جو تہاکوں رعایت کراں۔ اوئے لٻاری آ، اساں تیرے نال ونڄݨا، چنتا نہ کر، ٻہہ یار، 100 100 ݙیسوں۔ اوئے نال ونڄݨے، میݙا پیو بیمار ہے جو میݙے نال ویندو؟ پچھݨ تساں ویندے پیو، تساں ونڄو۔ توں رکشے والا نہیں وی؟ ہاں، تاں رکشے والا ہے نا۔ سواری نہیں وی چاہندا۔ میکوں پیسے نال ہے، میکوں پیسے ݙیو، میں تہاکوں چا وینداں۔ ݙیسوں تیکوں پیسے، ٻہہ یار۔ 100 100 روپے مک ڳئی۔ مک ڳئی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، واپس ہی تائیں پڄاوݨے۔ پڄیساں تاں کوئی تھئیں، متاں آکھو ولا گھر گھر پڄاواں ودا۔ او یار، ہسپتال ویندے پیوں، چاچا وسایا نہیں بیمار تھیا پیا۔ ہاں، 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 چاچا وسایا۔ ویندے پیوں، ہاں۔ یار، میکوں گھدی ڄلو، میں پچھݨا یار۔ 100 100 روپے سواری گھندا پئے۔ ٻہہ، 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 پچھوں ٻہہ۔ 100 100، یار، میکوں لڳدا کوئی بندہ امیر بیمار ہے، جیکوں سارے پچھݨ ویندے پیو، میں تاں تہاݙے کولوں 150 150 گھناں ہا۔ میں چماٹے نہ لا ونڄاں، 150 150۔ ٻہہ ٻہہ، پچھوں کیا ہی؟ یار، اڳوں ٻہاوݨ ݙے یار، اڳوں ٻہاوݨ ݙے۔ ہاں بھائی، موت پئے ڳئی، اڳوں ٻہہ۔ اچھا بھائی، حالی ہسپتال ویندے پئے تے اڳوں پچھوں دی لڑائی ہے۔ ہاں۔ حالی اڳلی شادی تے ویندے پئے ہوئے نا، پتہ نہیں میرے نال کیا کرن ہا۔ میری ڳالھ سُݨ۔ جی۔ رستے فروٹیں والی دکان آوے نا، اتھاں 2 منٹ روکی، میں فروٹ ہی گھدی ڄلوں، بیمار کوں پچھݨ۔ اوئے، فروٹ والی منڈی ٻئے پاسے ہے، ہسپتال ٻئے پاسے ہے۔ میں تہاکوں پہلے اُݙاہیں گھن ونڄاں، اُݙے دا 50 50 علیحدہ لڳسے۔ اوئے ابا چھوڑ یار، توں پاگل تھی ڳئی۔ او بھائی، اساں فروٹ نہیں گھندے۔ او ڈاکٹر اڳلے کوں منع کیتی کھڑا ہوئے سی فروٹ، اساں گھن تے ونڄ کھڑوں، ہاں، کھاوݨ کوں ٻئے۔ اوویں مریض کوں 100 100، 200 200 اوویں ݙے ݙیو، چلو ہوندی امداد تھی ویسے۔ ہاں، ٹھیک ہے، ہاں۔ مریض دی مسیت بݨدی پئی ہے۔ اوئے یار، بیمار جو ہے، چلو، ایں فروٹ چلو کو نہ منع ہوسن، ایں چلو اوندا شدہ، چلو دوائی اچ کوئی پیسے دیسے۔ بابا، ٹھیک ہے، ٹھیک، کوئی چیز پچھوں ٻلہا، الٹا کریسے بیٹا۔ میں الٹا، میں بیمار ہاں، الٹا کریساں۔ میں الٹا، میں ٻہندا پچھوں، اساں ونڄو، ونڄو، الٹا۔ اے گاڑی فیملی ہے۔ چل آ، توں ٻہہ۔ کیا جا الٹا کریسو، میں کوئی اے سی کوچ چھکی ودا 72 سیٹر ہے جو پچھوں الٹا آمسن۔ اے ٹھڈی ہوا لڳدی ویندی ہے، ٻہو۔ میری ڳالھ سُݨ۔ جی۔ بھائی جان، ہاں۔ اتھاں سگریٹ بلا نہ پیویں پیا، ہسپتال دا موقع ہے۔ میکوں پہلے پتہ ہے۔ ڄلو سئیں، ڄلو۔ کݙے ڄلاں؟ ہسپتال۔ حالی ݙو سواریاں رہ ڳئن۔ پوریاں تھیسن تاں ویساں نا، میں تہاکوں ہݨ کلھے کوں چائی ودا رہواں۔ اوئے ابا، کیڑھیاں ݙو سواریاں؟ حالی تہاݙیاں ݙو سواریاں رہ ڳئن۔ بندہ بھاویں مر ونڄے، ایمرجنسی پئے، وینٹیلیٹر اونکوں لڳا پئے۔ مر ڳیا سے تیکوں مار۔ مار گھتیسوں۔ او مر ڳئے، میں ہونکوں مریندا پیاں، میں زہر دی پُڑی ݙتی ہم جو ٻیا وینٹیلیٹر تے پئے۔ میݙیاں سواریاں پوریاں تھیسن تاں ویساں نا، یا سپیشل کرو تاں سپیشل 200-200 گھنساں۔ توں لہہ اتھے ہی کھڑ، اساں آپ چلائی ویندوں، چلائی امسوں، چل لہہ۔ او صدقے ونڄاں، چلائی ونڄو جو تہاݙے پھپھڑ دا رکشہ ہے۔ اچھا بابا، ہوکا ݙے کہ توں کو آوی سواری، جان تاں چھوڑ۔ او توں پرتی نہ تھی ٻہہ یار۔ آؤ بھائی، ہسپتال والے، ہسپتال والے۔ پہلے تھولے ٻیٹھے۔ او یار، ٻئے تاں آوݨ ݙیو، ݙو پورے کروں۔ سر تے ملے۔ آؤ بھائی، اللہ وسائے کوں پچھݨ والے۔ او کھڑو، او کھڑو، کھڑو۔ کھڑو یار، ہک منٹ کھڑو۔ چلو، چلو، ہݨ صبر رکھو بس، اے سواری امدی پئی ہے، بھائی کوں چاؤں تے ڄلدے پیوں ہسپتال۔ اوئے، اینکوں نہ چاویں۔ کیوں؟ اوئے، منحوس بندہ ہی، ایویں اپݨا نقصان کراوݨ، توں چھک رکھ، گاݙی بھڄا۔ واہ، ایویں بھڄا ونڄاں۔ اوئے، تہاݙے واسطے منحوس ہوسے، میݙے واسطے 100 روپے دی سواری ہے۔ میکوں اپݨی سواریاں پوریاں کرݨ ݙے۔ اوئے پاگل تھی ڳئی، ٹور اے، سرے دا منحوس بندہ ہے، جتھاں ویندا کوئی نہ کوئی نقصان کر تے نکلدے۔ ٹور، ٹور۔ اوئے ساݙا کیڑھا نقصان تھیوݨے؟ میݙے کیتے تاں بخت ہے، میݙے پیسے امدے پئن۔ آسی آ، ٹورا، ٹورا۔ جلدی بھڄا، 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 بھڄا۔ آؤ سئیں آؤ، بسم اللہ، آؤ جلدی۔ کیڑھے ویندے پیو؟ اوئے چاچے وسائے دا پتہ کرݨ ویندے پیوں ہسپتال۔ اوئے چاچے اللہ وسائے کوں چھٹی تھی ڳئی، او گھر والا ہے۔ ہاں؟ لو تاں لئی میں 100-100 دا نقصان کروں آپ۔ آؤ۔ منحوس دا پترا، تیݙے پچھوں میں اپݨے 500-700 دے سواریاں خراب کر کھڑا۔ او میکوں آہدے ٻیٹھے ہن جو ہیکوں نہ چا، ایہو منحوس ہے۔ توں تاں میݙے کیتے منحوسیں دا پیو ثابت تھئیں۔ میݙے 500-700 دی روزی مروا گھتی ہوئے منحوسا۔ خوشخبری۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے یوٹیوب چینل ٹی پی کامیڈی کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔